بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائیو دوستو بزرگوں، آج آپ کے لیے میں ایسا ایک دم لے کر آیا ہوں جس میں آپ کے رزق کے اوپر اگر بندش کی ہوئی ہے کسی نے جادو کے ذریعے تو انشاءاللہ وہ بندش ختم ہو جائے گی، وہ بندش ٹوٹ جائے گی۔ سالوں پرانا جادو ہوگا، کاروبار کی بندش کی ہوگی، سب ختم ہو جائے گا، رزق دروازے توڑ کر آئے گا، رزق انشاءاللہ آئے گا اور بھرپور دروازے توڑ کر آئے گا۔ بس آپ دم سنتے جائیں اور دیکھتے جائیں رکاوٹیں کیسے ختم ہوتی ہیں، بندشیں ختم ہوتی ہیں۔ اور میرے بھائیوں دوستوں، ایک چھوٹی سی گزارش ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رزق کی تنگی ختم کرنے کے لیے باوضو رہا کریں۔ یہ حدیث ہے، صحیح حدیث ہے، باوضو رہا کریں اور نماز کی پابندی کریں، اس سے بھی رزق آئے گا۔ اور اگر کسی نے جادو کر کے رزق کی غلط طریقے سے رزق کی بندش کی ہے تو انشاءاللہ آپ یہ دم سنیں، دن میں 2 بار سنیں، انشاءاللہ آپ کو خود فرق محسوس ہوگا، انشاءاللہ آپ کو فرق محسوس ہوگا۔ اور جب تک آپ کو فرق محسوس نہ ہو تو لگاتار اس کو ہر روز دن میں 2 بار سنتے رہیں اور نیت کر کے سنیں کہ اللہ پاک میں یہ دم سن رہا ہوں، اللہ پاک کا کلام ہے، اللہ پاک رزق دیں گے اور اللہ پاک ساری بندشیں ختم کریں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا اکراہ فی الدین، لا اکراہ فی الدین، قد تبین الرشد من الغی، ومن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم، واللہ خیر الرازقین، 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 واللہ خیر الرازقین۔ یا اللہ یا رزاق، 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 یا رزاق، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق۔ لا اکراہ فی الدین، قد تبین الرشد من الغی، ومن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء، قل اللہم مالک الملک، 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 قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من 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 تشاء بيدك الخير، بيدك الخير، بيدك الخير، بيدك الخير، انك على كل شيء قدير، انك على كل شيء قدير، انك على كل شيء قدیر، انک علی کل شیء قدیر۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير، انک علی کل شیء قدیر۔ تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب۔ تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب۔ تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب۔ بسم الله الرحمن الرحيم، الله لا اله الا هو الحي القيوم، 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 لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات ما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ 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 اللہ، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق، یا اللہ یا رزاق، اللہ لا الہ الا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات ما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي، ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها
لها لا انفصام لها لا انفصام لها لا انفصام لها لا انفصام لها والله سميع عليم والله سميع عليم. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت لها ما كسبت وعليها ما اكتسبت لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واعف عنا واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا واغفر لنا واغفر لنا واغفر لنا وارحمنا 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 واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم صل على محمد. أنت مولانا فانصرنا على القوم الكافرين والله خير الرازقين. أنت مولانا فانصرنا على القوم الكافرين والله خير الرازقين والله خير الرازقين. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال يسألونك عن الأنفال قل الأنفال الله والرسول قل الأنفال الله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله والرسول وأطيعوا الله ورسوله وأطيعوا الله ورسوله وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. يسألونك عن الأنفال قل الأنفال الله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. يا الله يا الله يا رزاق يا الله يا رزاق يا الله يا رزاق. या अल्लाह इस बंदे को ऊपर जादू के ज़रिए जो भी इसकी बंदिश हुई है सब ख़त्म कर दे। या अल्लाह रिज़्क़ के दरवाज़े खोल दे। या अल्लाह इस पर अपनी रहमतों का नज़ूल फरमा। या अल्लाह इस बंदे पर रिज़्क़ के दरवाज़े खोल दे। या अल्लाह इस बंदे पर रिज़्क़ के दरवाज़े खोल दे। इसके ऊपर जो रिज़्क़ की बंदिश हुई है उसको ख़त्म फरमा। या अल्लाह इसके ऊपर जो रिज़्क़ की बंदिश हुई है उसको ख़त्म करवा। या अल्लाह इसके कारोबार पर जो बंदिश हुई है उसको ख़त्म फरमा। या अल्लाह इसके कारोबार पर जो बंदिश हुई है उसको ख़त्म फरमा। या अल्लाह इसके दरवाज़े खोल दे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। वल्लाहु खैरुर राज़िक़ीन वल्लाहु खैरुर राज़िक़ीन वल्लाहु खैरुर राज़िक़ीन वल्लाहु खैरुर राज़िक़ीन वल्लाहु खैरुर राज़िक़ीन। या हय्यु या क़य्यूम या ज़ल जलाली वल इकराम या हय्यु या क़य्यूम या ज़ल जलाली वल इकराम या हय्यु या क़य्यूम या ज़ल जलाली वल इकराम। अस्अलुका बिस्मिकल अज़ीमिल अज़म या तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्यु या क़य्यूम या ज़ल जलाली वल इकराम अस्अलुका बिस्मिकल अज़ीमिल अज़म अन तुरज़िक़नी रिज़्क़न वासिअन हलालन तय्यिबन बिरहमतिका या अरहमर राहिमीन। वल्लाहु खैरुर राज़िक़ीन वल्लाहु खैरुर राज़िक़ीन। या अल्लाह या रज़्ज़ाक़ वल्लाहु खैरुर राज़िक़ीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला इक्राह फिद्दीन ला इक्राह फिद्दीन قد تبين الرشد من الغي ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير بيدك الخير بيدك الخير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل تولج الليل في النهار وتولج النهار في الليل تخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب
تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب. بسم الله الرحمن الرحيم. والله خير الرازقين والله خير الرازقين والله خير الرازقين. اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. بسم الله الرحمن الرحيم. والله خير الرازقين والله خير الرازقين والله خير الرازقين والله خير الرازقين والله خير الرازقين.